Bismillahirrahmanirrahim. Ehkam teshîhî ve tehsînî ve ted'îf. Ehkamê vana yani hukmê teshîhî û tehsînê yani mer sahih bike hadîsê ya hesen bike ya zayıf bike. İhtelefe ulemâ hadîs fi şey'ni teshîhî ve tehsînî ve ted'îf. Tu vê duruma vana da ihtilaf kirine alima. Yani ka hel yecuzu zalike li usul müteahhire em labide min rujui fi zalike li tansîs min al-ulema al-mutaqaddimin. Yani ev ihtilaf wan ev ha. Yani van vanê paşiye ra. Vanê paşiye ra piştê mesele van hadisê paşiye ra ne piştê ku ka caiz e hadîskî bivînin mesela tasihî bikin. Mesela wek zamanê van viya zamanê wana da ew çêbiye ha ev ihtilaf çêbiye zamanê İbn Salah da İmam Nevevi da. Mesela İbn Salah kabul nekiriyor ona bêje zaten. Yani gotina ancak ê berê gotina gotî ehliyet nemaye wek mesela îçtihadî. Gotina ehliyet nemaye insan pir fêm ê zana nemane wextê vê rê vekirî be wê vîşek vîje işte vê hadise sahiha halbuki jê fehm nake yani ne ricala fehm dike ne şuzû illetê fehm dike. Werhasil yani ehlê var ê wextê İbn Salah wan ra. Yani caize ya em labide min rujui fi zalike tansib ulema ya jî lazim e ji bo viya tansib bal tansîza ji ulemayê müteqeddim. Yani gere ulemayê müteqeddim yani ê berî İbn Salah wana weka Buxarî wana weka Tirmizî wana weka Nesai yani gere wan mesela ancak ku got be vê hesê sahih em ê bêjin sahih. Wan negot be em nikarin araştırmış bikin senedayê mêzekin metteyê mêzekin û newerê dişûzû illetayê mêzekin û bêjin ha ya sahih ya zayıf e ya hesen e. Mefhum? فقال الحافظ ابن الصلاح ابن الصلاح قلت ما كان في هذه الازمان إيه كنت فان زمان يعني زمانه زماني وي زمان ابن الصلاح و ابن الصلاح خو التيوس خو شي وفات کرد نوري يعني زماني وي يعني التيوس دور التيوس دا نوري قلت قلت إيه كنت فان زمان يعني زمان ما وفما بعده بشتمه ببينه حديثا صحيح الاسناد حديث صحيح الاسناد صحيح به نوري في كتاب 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 فينا او جزء یا jî di cüz'ekî da tê me got cüz'ê ku sahabekî cî kitop kirine ya jî di heqê konukî da hadîsê konukî top kirine. Asıl galib ê sahabekî ya ê alim ê şeyxekî xwe. İca bivînin û lem yenusa ala sıhhati hafid mu'temed. Tamam isnad mezet ki e sonuçta tune ama ew neke qet neke sıhhata wek haseki hafizekî mu'teber jî negotiye viya sahihe. Ne var? فلا يحكم بصحته. قلت فلا يحكم بصحته في شخصي نكار يحكم بك بصحة هذه حديثي شما لضعف أهلية هذه الأزمة شو فان زمانه دبي أهلية وان ضعيفة يعني إنسان بكير نمان وأيضا باعتبار همده يعني هم جبو قلت يا زمان ما أرتخ إنسان بكير نمانه وبشتي ما يجمعنا يش خونا مينن وهم ده بسبب دنيجي باعتبار أنه لو كان صحيحا لما أهمل أئمة الأصول المتقدمة أجر فيها صحيح بنا ê ihmal netkir. Li şiddeti fahsihim ve ictihadin çünkü araştırma wan yani wa lêkolîna wan kuvvetlî bû û xebata wan çaba wan ictihada wan kuvvetlî bû. وقال الإمام النووي إمام النووي قلت والأظهر عندي جواز التصحيح قلت أساس كي كاره كي راج تصحيح جائزة يعني كاره تصحيح بك لمن تمكن وقوت معرفته تمام أهل زمانه مدى ضعيف بنا قي قال تف ضعيف من نوع معني نوري يعني دبي يكي بكير كنت دركت وتصحيح بك تصحيح يعني إذا جواز تصحيح لمن تمكن يعني أو متمكن به جيجرت في علمي دا وقويت معرفته زانبوناوي وتليبه. قال الحافظ العراقي حافظ عراقي دبيجه إمام النووي 767 de vefat evi. 670 676. Peki 6 676. Bilirim seni. He? Bilirim seni. Bilirim. Ama karıştırmış ki. Yani şey diye ki ortada ya 6'ya 760 ya 676 ya evet ya 767. Sanki 700 bir sene. Çünkü İbn Hacer 800 bir sene. Görüştüğüm sene. İbn Hacer 852. Hmm. 852. E, 676. ha, 676. Evet. Yani 6 da 6 da orada 7. قال حافظ العراقي حافظ العراقي قلت حافظ العراقي 806 وفاته على ما أتذكر. Tamam, Burak Demirhan 806. Raqi gotiye vehve ey kelamül imam yani ne ew be ne tam nas be nêzî wê ye. Texmînan da 6 ye 806 wefat ew. Hafız Iraqi. Evet. Gotiye ve çünkü İbn Hacer fekî ye. İbn Hacer Asqalani. İbn Hacer de 852 de wefat ew. Hafız Iraqi gotiye ve ey kelamül imam Nevevi ellezî aleyhi amelü ehl hadis. Gotiye amel ehl hadis hep يعني لمن تمكن وقويت معرفته التصحيح والتضعيف والتحسين. فقد صحح جماعة من المتأخرين حافظ عراقي جد دليل جانية وتي جماعة متأخرة تصحيح كرنا حادثة هيك حديثة لم نجد لمن تقدم فيها تصحيحا. ما نادي تجي بري وراك تصحيح حقيقي ده بحسيدة وتصحيح كرنا. demek vanakri. Evet. فمن المعاصر ابن الصلاح مثلا قلت اي وانا كنت زمان ابن الصلاح دانه اي زماني وينه ابو الحسن ابن قطان صاحب كتاب الوهم والإيهام. هذا كتاب الوهم والإيهام هي. فإنه صحح في عدة أحاديث. شن حصلت وتصحيح كتير بني كسي تصحيح كتير. ومنهم الحافظ ضياء الدين المقدسي. مثلا ضياء الدين المقدسي وزماني أو ده زمان ابن الصلاح ده جمع كتابا سماه المختارة. قالتيوس قرخ وچنه ابن الصلاح. قالتيوس قرخ وچ. والله ياسكري. ها؟ Diğer 600 643. tamam 643. وقال حافظ أري ومن الحافظ ضياء الدين المقدسي. ضياء الدين المقدسي. هو تيش قياس كده قلت يا عيني. بس مش نكتبه عيني. ما يجرى وقت عيني صار من عجيبة. هو قرش منك من صلاح. حافظ ضياء الدين المقدسي جوان أوي جمع كتاب السوامع المختارة. نافي دانيال المختارة كتاب أخوه التزم فيه صحة. وتذ صفحة صحيح بتوكي. وذكر في أحاديث لم يسبق إلى الصحة. وتذ هنك حدث أنية بريو كسي تصحيح كم عنده وتصحيح كم. إنبان. والصح الحافظ زكي الدين عبد العزيز عظيم المنذري. هلا المقدسي انترنت داش ميزاكن كلاس أين هو مصطلح يا قرش مشكلة. حافظ زكي الدين عبد العزيز المنذري ويجي أو كريا تصحيح كريا نوري. ومن بعده إبشيو كالحافظ شرف الدين الدمياطي مسوكا دمياطي. ومن بعده أيضا كالشيخ تقي الدين السبكي إمام السبكي. تقي الدين السبكي ها. ميزة تقي الدين ده تاج. 756 تقي الدين السبكي باب تاج الدين السبكية. خوي جم جامعي أكو بدرسات يا خوان أو تاجه. لا تقي الدينه. هو يا شيخ الإسلام بو بابي. كتابي برتنن قاسي تاجتنن قاسي كوريتنن أما علمك مزم بيه. فهمت Evet. كامل تذكر. فينا جميعا. سبكي ها. فإن جميع هؤلاء صح مثلا وجي أو كي قاضي تقي الدين كو تقي الدين وتاج الدين قريبية. فإن جميع هؤلاء صححوا أحاديث بناتف حنك حسب تصحيح كرنا لم يوجد لها تصحيح من تقدم. مش بري إيه بريوان تصحيح كده. مفهوم؟ 6 7 756 Bektaş pişte 800'e. Oraya xuyat ki. Abi 756 da vefat kiriye. Xuyat ki ew yani en az dora 800'e be yaş bas kir. إيه شكر. وحيث جاء. وحيث جاز التصحيح للمتأخرين. مثال تصحيح ده. بوقت التصحيح جائز به المتأخرة فالتحسين يجوز باب الأولى التحسين نقصي ويا تحسين درجة بنوي ده. بطريقة أو لو جائزة. نوري. وقت تصحيح وتحسين جائز به إذا تضعيف ده جائز به. وقد حسن المزي مزيجي تحسين كديا حديث طلب العلم فريضة على كل مسلمين. طلب علم يعني اللي قال عندنا علم سرح المسمانة فرزة. ذوي أو كي قلت حسنة. مع تصحيح الحفاظ بتاع في حال بني قلت صحيح. وكذلك إذا حكم التضعيف تضعيف وريه. وأما الحكم بالوضع فكي وضع شوية ما في حصان موضوعه فيمتنع إلا حيث لا يخفى. نورمال ده جاب بيجي موضوعه. Ancak pır açık be. Mesela çok pır açık. كالأحاديث الطوال الركيكة. حادثة دريج ومعنى ونخوش. التي وضعها القصاص وأنا في حكاية كانت شيخ خلافان قصص جاد بيجن. Ew ma fî muxalefetun eqlê ew icma ya jî tiştekî were dibêjin muxalifê eqlê saxlem e, eqlê selîm. Ne eqlê însanekî. Eql yani eql ya dixwaze, eqlê rast ya dixwaze. Yani xinkî qarşî mişkin bê muxalifê eql e, muxalifê eqlê wî ye, şêf det fehmekî. Ma tişt hene eqlê selîm e ew rast e. İşte muxalefeta wî hebe ya muxalefeta icmaê hebe. Vana tu dikarî bêjî mewdu'un. Ama ne werê be meriv gere wed'ê de meriv hinkî ihtiyatî be. وأما الحكم للحديث بالتواتر أو الشهرة فلا يمتنع إذا وجدت الطرق المعتبرة في ذلك. مeriv bêje ev hedîs mutewatira jî meşhûr e ew ne memnû e. Wextê ku rê muteber diviya de hebin. Ne were em bêjin mesele ewqa senedê wê pirin giştine tewatirê ya jî giştine şöhretê. Ev çû. وينبغي التوقف عن الحكم بالفردية والغرابة. تبيجي الحساني فردة يا غريبة گەرە مەر توقف بکە زوو زوو نەبێژێ نەوەرێ چونکی فەردە معناوی تم تمامی طرقا لێ گەریامە vê طریقێک تەنێ vêreye senek tenê ka tişku tevî geriyayê ha yekî ku mesela were iddiayî bibêje dê wela ez geriyam be wek mesela Buxarî wana belkî heqê wan heye ama newerê ben. وعن العزة أكثر إذا عزتي دها زي شيء عزت دها مثلا عزت كل سر دوয়া دوয়া گرچه بيقوني تقول ستيج دبا عزيز به. اما اي مشهور ما قلنا وري كنت دوبن چونك او اي كوا بدوا دها اوان دبين دها وه دها كيم. فائدة قولهم أصح شيء في الباب كذا. جانا دبيجن محدث دبيد في قونية دا أن صحيح في حديثية. وكثيرا ما يوجد هذا في سنن الترمذي. مثلا في سنن الترمذي برزل قونية بعث كم مثلا باب الصلاة يا كتاب الصلاة. دبيجة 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 دبي أصح ما في الباب حديث دبيجة. مثلا تاريخ البخاري وغيرها كم معناه چیه؟ فقد قال الإمام النووي في الأذكار. إمام النووي الأذكار خدا قوتيه قلت بيع الدار واشتري الأذكار. يعني لو أذكار بيع نملي بو وخاني يخبر وش أذكار يبكره. سكت دانا سكتي أو دبي بشتي قرآني أن كتابك هاتيه بلاكر على ما يسمى دا بلا بين أذكاره. يعني إذا صار هني جرح هذا بيت راتي برك قلت بيع الدار واشتري الأذكار. سيداد أو ده بحث که جا پرتک دار کرد بو بيع الدار سرش که گفت بود و گفت ما جار که گفت که پس هم چه دا گفت جمید گفت که یکیش مرا گفت یک که تعرف تو تمام تجار که گفت یک ما تمام دیگه دارس اشتلاس چند جاجي هذيك. فقد قال الإمام لازم من هذه العبارة صحة الحديث. وتبي عبارة بتقول الصح ما في الباب. لازم اكو حديث صحيح. دبك مثلا دوي بابي دا دوي قونيه دا وان حساب تف ضعيف فياش وان هيك او تربه. جوان هيك خوتي تربه. او ضعيف به. لا معنى صحيح هي. فإنهم يقولون هذا أصح ما جاء في الباب وإن كان ضعيفا. بس الصحيح في قونيه داتي أذى ولو ضعيف بيجي. ومرادهم أرجح وأقل ضعفا. يعني ويشاقيت باش وان ضعيف أن إكيم فيها. يعني في معنيش قال هاي مرفا جي هذا هو صح يعني معناه صحيح نه. تمام يعني في سلاح وان بيجي بساعة باش. تمام. مساكن. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.